مرحبا حبايبي أصحاب برج السرطان، شلونكم؟ إن شاء الله تكونون بخير. قبل ما نبدأ التوقعات اشتركوا بالقناة إذا كنتم ما مشتركين، وسووا لايك إذا عجبكم الفيديو، وتركوا لي آرائكم بخانة التعليقات وشنو القراءة القادمة اللي حابين نسويها، سواء كان اختر كارت أو حسب الحروف، لأنه حسب الحروف شوية هالفترة أشوفها مرغوبة أكثر. كتبوا لي بخانة التعليقات. اليوم راح نقرأ توقعات برج السرطان، طبعا على الصعيد العام، الصعيد الصحي، العاطفي، العملي. فخلونا هسه نبلش التوقعات. الطاقة العامة إلك يا برج السرطان. برج السرطان الطاقة العامة إلك هاي الفترة، أشوف أنت برج السرطان، أشوف إنه أنت ممكن هاي الفترة ماخذ قرار، أو أنت دا تحس بقوة إلهية جايتك. ممكن تكون روحانياتك عالية جدا خلال هاي الفترة، وممكن هنا هم أشوف إنه لأنه من خلال طاقتك العاطفية أشوف إنه أنت ماخذ قرار إنه أنت توازن حاليا بين العقل وبين العاطفة. أنت دا تحاول توازن بين مشاعرك وعواطفك خلال هاي الفترة، وأشوف أكو قرار أخذته من بعد تفكير، من بعد فترة طويلة ممكن من الانعزال، لأنه هنا أشوفك أنت طالع من حالة عزلة. برج السرطان ممكن تكون أنت صار لك فترة متهرب أو منعزل من شخص أو أشخاص، أو ممكن حتى يكون بصورة عامة المحيط اللي أنت بيه موجود. أشوف كنت منعزل صار لك فترة طويلة، بس حاليا كأنه أشوفك راح تطلع من انعزالك. طبعا هاي بطاقة برج العذراء بالتارو، فممكن تكون أنت تتعامل مع شخص من برج العذراء وأنت ماخذ قرار اتجاه هذا الشخص أنه تقطعه، أو ممكن كشفت شيء عن شخص من برج العذراء وهذا الشيء خلى صورته تختل بداخلك، يعني تغيرت صورتك عنه. أما بالنسبة للشخص اللي وراك أشوف أنه أكو عدم وضوح، أكو شخص عنده تساؤلات أو عنده معلومات غير كافية. شوف أكو شخص أخذ قرار أو دا يحاول أنه ياخذ قرار بس ماكو المعلومات الكافية عنده، أكو حقائق هو ما شايفه، أكو نوع من التشويش. ممكن هاي أيضا تكون طاقة كلام واصل لك، والكلام هذا ما بيصحى من شخص كاذب. فحاول أنه الأخبار اللي تجيك خلال هاي الفترة أو حتى اللي إجتك حاول أنه تتحقق بها أكثر، لأنه هنا أشوف أكو الشخص اللي وراك اللي ممكن يكون الشريك أو شخص بصورة عامة يقربك أو يهمك. أشوف هذا الشخص دا يحس بفقدان حاليا، عنده فقدان، دا يحس بالخسارة، بالألم، وممكن تكون أنت منعزل عن هذا الشخص وهذا الشخص ما يعرف سبب انعزالك شنو، فهذا الشيء مسبب له تعب نفسي، هو ما قاعد يعرف أنت على شنو انعزلت من عنده، ليش تركته، هو ما متوازن، هذا الشخص قاعد يبحث عن التوازن خلال هاي الفترة. طبعا هاي بطاقة برج القوس أيضا في حال كنتوا تتعاملون ويا أحد هاي الأبراج، طبعا مو شرط الأبراج، أهم شيء القراءة تنطبق عليكم. وهنا طاقة برج الدلو أو الجوزاء. فهاي كانت الطاقة العامة اللي أنت بها حاليا. نبلش على الصعيد، راح أبلش لكم بالصعيد العملي، الصعيد الصحي والعائلي، حتى بعدها نبلش مباشرة نحكي لك قصتك العاطفية. على الصعيد العملي يا برج السرطان أشوفك مقيد جدا خلال هاي الفترة. أنت على الصعيد العملي أشوف البعض من عندكم ممكن قبل فترة بسيطة أنت خسرت عملك بسبب أقاويل، بسبب إشاعات، بسبب منافسين، أو ممكن تكون تعرضت حتى الخسارة مادية، وهاي الخسارة مأثرة عليك بشكل كبير. هاي للناس اللي عندهم شراكات أو يعني عندهم عمل خاص بهم. أما بالنسبة للناس العامة اللي هي ممكن يكونوا الموظفين أو شيء، قاعد أشوفك أنت خلال هاي الفترة دا تحس نفسك مقيد أو عندك ليمت معين للمصاريف، دا تحاول إنه تمشي مصاريفك بالعافية، يعني شلون نقول بالعافية احنا، يعني تعافر على مود في سبيل إنه مصاريفك هذه تكفيك لآخر الشهر. كلنا نعرف إنه احنا حاليا بأزمة، فممكن هاي الأزمة المادية مأثرة عليك. طبعا الورقة اللي طالعة هناك للمال هي ورقة ال Seven of Wands مقلوبة، فاللي قاعد أشوفه إنه أنت قاعد تحاول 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 حتى توازن أمورك المادية، أو حتى إنه تخلي limit معين للمصاريف حتى ما تحتاج، ونفس الوقت تكون يعني شلون اوصف لك اياها، انه حاجاتك او احتياجاتك بالبيت، او سواء بالبيت او اذا كنت انت مثلا عندك مسؤوليات اتجاه العائلة، لان البعض منكم اشوف عنده مسؤوليات اتجاه العائلة طلعت لي بالاسرة، فدا تحاول تساعد، فدا تحاول انه تخلي وضعك المادي مستقر حاليا، وعندك تفكير كلش كبير بالمادة ومأثر عليك هذا. التفكير بشكل سلبي حتى على الصحة، فحاولوا انه تفكرون بإيجابية شوية خلال الفترة اللي جاية. يعني خلوها على الله. أشوف أكو مساعدة من شخص من العائلة، مقرب من العائلة، راح يمد إيده وراح يساعدكم بمبلغ أو ممكن بإشي ثاني. إذا كنت مثلا رايد وظيفة أو شغل، خاصة للناس اللي خسروا شغلهم، أشوفه بسبب أقاويل أو حتى خسروا ممكن خسارة مالية. أشوف أكو شخص راح يحاول يساعد برج السرطان حتى يطلعه من الأزمة اللي هو موجود بها حاليا، واللي هي تشمل العمل والمادة. بالنسبة للصعيد الصحي إلك يا برج السرطان، اللي أشوفه أنه أنت صحتك حاليا متأثرة بالحالة النفسية بالدرجة الأولى. البعض منكم يا برج السرطان طالع لي هنا سيناريو موجود أنه أكو كلام وصل إلك أو انحكى عنك، الكلام هذا كان بظلم، وهذا الكلام حاليا موجع راسك يعني بالمعنى النفسي وبالمعنى الجسدي. أشوف أكو كلام أو أقاويل طلعت على برج السرطان بآخر فترة، وهاي الأقاويل أو حتى المكالمة اللي إجت أو الرسالة مأثرة على صحته بالدرجة الأولى. فالبعض من عندكم أشوف قاعد يعاني حاليا من كثرة التفكير، أرق، ما يقدر ينام. البعض منكم أشوف عنده صداع. أما البعض الثاني من برج السرطان أشوف عندك آلام بالعظام خلال هاي الفترة، حاول تنتبه عليها شوية، وحاول إذا زادت عندك هذه الآلام إنه تتجه إلى الطبيب استشارة طبية. بس إن شاء الله الأمور طيبة، يعني لا تخافون، الله يعطيكم الصحة والعافية. بس هي مجرد أشياء ممكن أنا أنبهكم عليها حتى بالفترة الجاية تنتبهون على نفسكم وممكن تتفادون شيء أكبر. فالبعض منكم أشوف قللوا من القلق النفسي اللي موجود عندكم، لأن هذا الشيء قاعد يأثر عندكم أرق على منطقة الرأس، صداع، وبسبب قلت لكم أقاويل أكو على برج السرطان، أكو ناس دا تحاول توقع بينك وبين شخص أو حتى تسبب لك مشاكل بالعائلة. احذر من هاي الطاقة شوية واحذر من هذول الناس، وحاول إنه تخلي حد للناس اللي موجودين بحياتك بالفترة الحالية، لأنه ممكن يطلع عليك كلام يوجع راسك بالفترة الجاية. بس اطمن، أنا أشوف إنه أنت قد التحدي، فراح تقدر تصد هاي الإشاعات والأقاويل، بس هذا لا يمنع إنه هي ممكن تأثر على حالتك النفسية. أما بالنسبة للصعيد العائلي، برج السرطان أشوف على الصعيد العائلي أمورك راح تبلش تتوازن، أكو مصالحات مع البعض. البعض منكم أشوف عنده مشاكل صار له فترة، ممكن ويا أخ كبير أو ويا الأب، شخصية الأب أو الأخ الكبير، بس أشوف أكو مصالحة. أما بالنسبة للناس اللي متزوجين أشوف أكو مساعدة راح تكون، أكو شخص راح يقدم مساعدة لكم، قلت لكم إياها على الصعيد العمل أيضا. شخص من العائلة أشوف راح يقدم لك مساعدة بمبلغ مالي، راح ينطيك إياه حتى تمشي أمورك به خلال هاي الفترة، واللي قاعد أشوفه أنه أنت راح تقبله. هذا الشخص كبير بالسن، أشوفه أكبر من عندكم، والفترة الجاية خلال يعني 8 أيام راح يكون لك تواصل ويا هذا الشخص، وممكن أنه راح يساعدك بمبلغ مالي يخليك تمشي أمورك بالفترة الحالية. هسه ننتقل للصعيد العاطفي. على الصعيد العاطفي أشوف أني عندي مقسومة القراءة العاطفية إلى نصفين، للمنفصلين صار لهم فترة، ولل يعني الناس اللي هسه مرتبطين already بعلاقة هم موجودين. فخلي أبلش لكم أول مرة بالناس اللي هم أساسا بعلاقة بالفترة الحالية، يعني مرتبطين. يعني أشوف أنه الناس اللي حاليا بعلاقة انتوا قاعد تتعاملون ويا شخص عنيد، ممكن يكون أكبر منكم بالسن هذا الشخص، أو ممكن يكون بينكم وبينه فرق يعني بالسن، ممكن هو أكبر أو أنتوا أكبر. بس اللي قاعد أشوفه أنه أكو شخص مغرور متكبر جدا عنيد، وهو يحكي بكلمة أني أني أني، يعني من النوع اللي صعب يعبر عن مشاعره، وحتى من يعبر عن مشاعره تحس أنه أكو بيها غرور، يحسسك أنه هو أكو منية بالمشاعر اللي هو دا يقول لك إياها. هو هذا الشخص أني أشوف أنه عنده مشاعر اتجاهك، هذا لا يمنع أنه هو مشاعر اتجاهك موجودة، ولكن هو من النوع اللي عنده كبرياء، الكبرياء زايد عن حد لدرجة أنه هو ما يقدر يعبر لك عن مشاعره، هو يستحي في يعبر عن مشاعره. الشخص ممكن هذا الشخص من النوع اللي يقول لك أني إذا أعبر عن مشاعري وأبين ضعفي لهذا الشخص، فهذا الشخص باكر راح يستغلني، راح يتعبني. أشوف إنه هذا الشخص ممكن كانت عنده مشاكل بعلاقات سابقة، وهاي المشاكل اللي عنده صارت وياه سابقا بسبب اهتمامه زائد بالناس، خلته خلال هاي الفترة هو خايف إنه ينطي مشاعر، يعني مصدر وجه خشب للناس، رغم إنه هو أكو مشاعر بداخله. البعض منكم أشوف أنتو عندكم زعل ويا هذا الشخص صار لكم فترة، ممكن 7 أيام أو شي رقم، يعني أكو شي برقم 7 طالع لكم هنا أكثر من مرة تكرر. فهذا الشخص أشوف إذا صاير بينكم زعل هو يريد يجي يقدم صلح، طبعا هاي مو للمنفصلين، للمرتبطين وحاليا أكو بينهم تباعد. يريد يتقدم هذا الشخص خطوة تجاهك، يريد يصالحك، هو مقدم لك كاس الحب، يريد يصالح، ولكن شوية عنده نوع من الكبرياء. هو دا يقول إنه خلي أنتظر شوية هو راح يجي، أنتظر شوية هو راح يبادر، هو راح يدز message، هو راح ينطيني إشارة حتى أنا أدخل. فهو منتظركم هذا الشخص. طبعا الحلو إنه العلاقة اللي بينكم وبين هذا الشخص، رغم إنه قلت لكم هو ممكن يكون عنيد ومتكبر شوية هو تعبان بحياته هواية هذا الشخص، أشوف يعني تعبان بحياته وتعبان على نفسه، فلهالسبب هو يشوف الناس بطرف عينه، يعني هو من يباوع حتى على الشخص تحسه يباوع بطرف عينه. وممكن أيضا يكون هذا الشخص من برج الحمل اللي أنتم تتعاملون وياه همينة، إذا كنا نحكي على أبراج فطالع لكم برج الحمل، يعني هو طاقة هذا الشخص طاقة الإمبراطور طالع، فهو كلش معظم نفسه، يعني هو شيء كل شيء يزيد عن حده ينقلب ضده، مهما كان هذا الشخص مواصفاته زينة، بس إنه من يوصل لمرحلة إنه يستحي في يقول المشاعر ما يعبر عنها، فهذا الشخص أكو عنده مشكلة من الطفولة ممكن مأثرة عليه بحياته، أو مر بعلاقة فاشلة. وهنا هم أيضا طلع لي إنه هو ممكن يكون سابقا مر بعلاقة فاشلة ضيع بيها وقته، ضيع بيها تعبه واهتم، ولكن الطرف الثاني جازاه إنه ممكن خذله أو خيب ظنه، فهذا الشيء اللي مخليه حاليا هو يستصعب إنه هو يفتح قلبه للحب مرة ثانية، مخليه متردد إنه هو يعبر عن المشاعر حاليا. بكل الأحوال البعض منكم، طبعا القراءة العاطفية ممكن تكون عكسية، لأن هواي ناس يكتبوا لي بالتعليقات إنه القراءة عكسية، القراءة عكسية. ممكن القراءة العاطفية تكون عكسية، ممكن تكون أنت الشخص اللي أنا دا أحكي عليه وأقول شريكك، أنتوا أدرى، أنتوا تعرفون أكثر، لأن هاي قراءة عامة فمستحيل تنطبق عليكم كلكم، تنطبق على جزء من عندكم فقط. يعني ممكن تنطبق نسبة 50%، 30%، بس ما راح تنطبق 100% على الكل. هاي بالنسبة للبعض الأول. أشوف هذا الشخص بالنسبة للمرتبطين أكو صلح بعد تباعد صار بيناتكم، ممكن صار لكم 7 أيام أو ممكن أكثر، يعني الله أعلم حسب المدة اللي أنتم متباعدين بها. أشوف من بعد تباعد هذا الشخص ممكن راح يقرر أنه هو ياخذ خطوة يعبر لك عن مشاعره، وأخيرا بعد فترة بعد تعب، بس ما أشوفها حتجي بطريقة مباشرة، راح يبلش خطوة خطوة. هو ما يحب، مو من النوع اللي يحب التسرع، هو شوي ثقيل قاعد بمكانه، فراح يبلش. طبعا هو مراقبك هسه حاليا ومنتظر منك إشارة أو منتظر إنه أنت تدخل له، بس راح يستسلم آخر شي وراح يدخل وراح يصير صلح بيناتكم. هاي بالنسبة للناس اللي مرتبطين بعلاقة، مو منفصلين، وإنما أكو زعل أو فتور بالعلاقة صار لفترة، أكو مصالحات راح ترجع من بعد عناد، سواء من ناحيتك أو من ناحيته. أما بالنسبة للبعض الثاني، أشوف البعض منكم يا برج السرطان دا تحاولون تتهربون من شخص صار لكم فترة، دا تتسحبون من العلاقة شوية شوية، لأنه هاي العلاقة أشوفها مأثر عليكم هواية خلال هاي الفترة، دا تفكرون بها هواية، ممكن عندكم تخوف أو تردد اتجاه شخص معين مخليكم متسحبين من هاي العلاقة. فالبعض من برج السرطان أشوفك دا تحاول تطلع من علاقة، الشخص هذا ما أشوف الغلط منه 100%، أشوف الغلط بيك، ولكن ممكن هذا الشخص اللي أنت قاعد تتعامل وياه أو اللي منفصل، طبعا هذا سيناريو ثاني، لأن قلت لكم هي انقسمت قسمين القراءة العاطفية، يعني ناس طاقة منها وطاقة منها. فهاي طاقة الشخص اللي أنت قاعد تحاول تتهرب من عنده، تتسحب منه، أو ممكن تحس إنه هذا الشخص متلاعب وياك، بس هذا الشخص وجوده بحياتك مو صدفة، انت وهذا الشخص ملتقين بأمر من الله، يعني الله هو اللي مسبب انه انتم تلتقون، لانه هذا الشخص يريد يعلمك درس. اما ممكن برج السرطان يكون سابقا كان ظالم احد، مأذي احد بموضوع ما، بعلاقة ما، فاجا هذا الشخص بطريقك حتى يعلمك درس، يسوي بيك. يعني هنا اكو كارما، دا احس اكو كارما بالعلاقة، بالفئة الثانية، الطاقة الثانية، اكو كارما من شخص موجود بحياتك، انت دا تحاول تتسحب من عنده، انت دا تحاول انه تطلع من العلاقة لان هذا الشخص تعبك. بس هذا الشخص اللي دا يسوي بيك واللي وجوده حتى بحياتك، انت ممكن تكون مريت بعلاقة سابقة كنت انت قاعد تسوي بالشخص الثاني مثل ما هو هسه قاعد يتعامل وياك، كنت تتعامل ويا العلاقة القديمة اللي كانت عندك بنفس الطريقة اللي هذا الشخص حاليا قاعد يتعامل وياك بها. فانت دا تحس انه اكو شلون الحق قاعد ينرد حاليا، او ظلم انت كنت ظالم شخص قاعد يرجع. طبعا القراءة ممكن تكون عكسية، ممكن تكون انت اللي تريد تعلم هذا الشخص درس، او راح تعلمه درس من بعد شيء بالماضي كان مأثر عليه وتعب. هذا الشخص اللي موجود اشوف انه هو بالفترة الحالية الناس اللي قاعد تتسحب، دا احس انه هذا الشخص بلش ينسحب هو ايضا من العلاقة، من بعد ما حس انه انتم قاعد تتهربون منه او تتباعدون، يعني شاف طرف الخيط هو سبقكم، فدا احس انه هو حاليا منسحب، دا يخطط للانسحاب، دا يخطط للابتعاد، لانه هو قاعد يشوف انه العلاقة اللي بيناتكم ما تستحق المجهود اللي هو قاعد يبذله. لان قلت لكم انتم ممكن البعض منكم قاعد يتعامل بطريقة مو طريقته الحقيقية، وإنما طريقة شخص كان بحياته سابقا وكان يعاملك بهاي الطريقة يا برج السرطان، فأنت قاعد تعيد هاي الطريقة بهذا الشخص كرد، إنه ممكن كرامة ممكن نقولها، يعني تجي هيجي. بس هذا الشخص أنا أشوفه هو طيب، قلبه طيب، وهو عنده خيبات أمل سابقة، وحاليا هو مجروح من عندك، زعلان، لأن قلت لك هنا حتى بالطاقة العامة اكو شخص مستغرب، انه مستغرب تصرفاتك، ما عنده وضوح، هو دا يحس بخسارة وفقدان بس ما عنده معلومات كافية، هو ما قاعد يعرف شنو سبب انسحابك عنه هاي الفترة، هو ماكو رؤية واضحة عنده، انت تارك له طاقة تشويش. لازم هذا الشخص يعرف الشيء اللي انت دا تسويه هذا شنو سببه، فلهالسبب هو ماخذ طاقة الانسحاب، هو دا ينسحب، هو دا يخطط انه ينسحب من العلاقة، لانه شاف انه العلاقة بيناتكم متعبة، هاي بالدرجة الأولى. ثانيا دا يحس انه المجهود اللي قاعد يبذله بهاي العلاقة ما راح يجيب نتيجة، هو قاعد يستنزف نفسه، يستنزف مشاعره، قاعد يحس انه هاي العلاقة مستنزفة إله صارت، فلهالسبب هو قاعد يحاول ينسحب حتى ما يحصل العشر سيوف اللي حصلها سابقا من شخص غيرك. فلهالسبب هو بلش ينسحب، لأن يعرف انه العلاقة بينكم راح تنتهي، فيحاول انه ينسحب من العلاقة بأقل الخسائر حتى ما تأثر عليه زايد. فللناس اللي ينطبق عليها هذا السيناريو، حاول انه تكون واضح ويا هذا الشخص، واذا كان هذا الشخص مهم بالنسبة لك فأنصحك انه تترك الانسحاب اللي انت بيه، الانسحاب التكتيكي اللي مسويه، وتروح تحكي ويا هذا الشخص، تحكي له مشاعرك بصراحة، او حتى ممكن لا ترجع له، بس انطيه سبب يخليه يفهم انت ليش قاعد تتصرف وياه بهاي الطريقة وليش هيك قاعد تنسحب منه. انطيه سبب يقنعه، حتى لو كنتوا مثلا يعني تريد تنفصل منه، او انت هذا الشخص ما مقتنع به تماما، او ما زلت تفكر بالماضي، لان هنا اكو دورة قاعد تنعاد، فانت ممكن اكو شخص من الماضي قاعد يلعب بعقلك حاليا، وهذا الشخص يكون علاقة جديدة، فانت قاعد تعب الشخص الجديد بدون سبب، هو ما له ذنب، مجرد انه اكو شخص من الماضي رجع يتسحب بحياتك وقاعد يمارس عليك يعني هنا العاب يعني عقلية، انه يلعب بعقلك شوية، لان هذا الشخص اساسا كنت تتعامل وياه هو متلاعب. فانت حاول انه تكون صريح ويا هذا الشخص، لا تظلمه، لانه اذا ظلمته الكارما راح تنرد عليك مرة ثانية. يعني هذا الشخص اذا انت جرحته راح تنرد لك مرة ثانية. انت راح تنجرح ايضا. فحاول تكون صريح ويا هذا الشخص، حاول انه ما توصله للعشر سيوف، لان هو هسه خايف من النهاية اللي ممكن تكون بيناتكم، ولهالسبب قاعد ينسحب. شافك انت منسحب، دا يشوف انه تعبه بالعلاقة ما قاعد يجيب نتيجة وياك. انت ممكن معاند، ممكن انت مصر على انه تنفصل عنه بس بدون سبب واضح. انطيه سبب واضح وبعدها انفصل، وإن شاء الله يعني الله اللي بيه خير إلك يقدمه. بس يا برج السرطان، نصيحتي إلك بهاي القراءة حاول ما تظلم أحد. أيضا برج السرطان، البعض من عندكم، أنا نسيت أقولها بالبداية، أكو عندك إحباط، أكو موضوع صار له 4 أشهر أنت منتظر خبر عنه أو منتظر إنه هو يكمل، بس أكو إحباط، أكو يعني صفحة بحياتك أو شيء ما بحياتك أنت دا تخطط له أو منتظره، قاعد يصير بيه إحباطات، قاعد يتأخر هواية. كل ما قاعد تحس إنه الموضوع اكتمل قاعد يتراجع الموضوع وينتهي، يعني يوقف بمكانه، الموضوع واقف ما قاعد يتحرك، مجرد إحباط وتأخيرات. فهذا الشيء هو اللي مأثر على نفسيتك حاليا. إذا كان هذا الشيء هو الأساسي اللي مأثر على نفسيتك فاطمن، ده يقول لك إنه حاول تفكر بإيجابية للمستقبل، والفترة الجاية الأمور حتبلش تتحرك وياك، بس الموضوع كله محتاج صبر، أنت عليك فقط أن تصبر. بعد هذا الصبر أمورك راح تبلش تتحسن تدريجيا، ولكن أحرص على أنه أنت ما تظلم الشخص اللي موجود بالفئة الثانية. إذا كنت أنت من أصحاب الفئة الثانية فحاول لا تظلم هذا الشخص، حاول تكون واضح وصريح وياه وتقول له شنو سبب ابتعادك عنه إذا كنت أنت شايل منه أو زعلان، لأنه هنا أنت منسحب، هذا أنت منسحب يعني أنت زعلان، أو ممكن قاعد تراجع، ممكن راجعت نفسك وحسيت إنه هو مو الشخص اللي أنت تدور عليه، فصارحه بهذا الشيء وانسحب من حياته بعدين بهدوء. كل التوفيق لكم برج السرطان، تحياتي لكم، وإن شاء الله الشهر يعدي عليكم بخير وسلامة ويكون أحلى من الأشهر اللي قبلها، والله يحفظكم بظل هاي الأزمات اللي قاعد نعيشها حاليا وينطيكم الصحة.